THN News. Brazil واسي سائيڪل تي دنيا جي مختلف ملڪن جو سفر ڪندڙ ڪٽنب جو وڳڻ مان ڪراس ڪرڻ دوران شهرين سندن استقبال ڪيو ۽ ساڻن گڏ سيلفيون پڻ ڪڍيون. ان موقعي تي ڪٽنب سان گڏ سائيڪل تي سير ڪندڙ برازيل واسي ڪرس ٻڌايو ته اسان سائيڪل تي دنيا جي ڪجهه ملڪن جي دوري تي نڪتل آهيون. هن وقت پاڪستان پهتا آهيون، اسان پاڪستان ۾ مقامي ماڻهن جي ثقافت، مذهب ۽ زندگيء کي ڄاڻڻ چاهيون ٿا. هن وقت اسان سنڌ جي تهذيب کي ڄاڻڻ جي ڪوشش ڪري رهيا آهيون. اسان هتي اچڻ بعد تمام گهڻو خوش آهيون، خاص ڪري سنڌ اسان کي تمام گهڻي پسند آئي. My name is Chris, we are from Brazil, me and my daughters. We are traveling around the world on our map watcher, religion, also the locals. Now we are discovering the culture, especially the Sindhi region. We like want to get political, but the message is I hope you have more chances of education for all people, for all Pakistanis. I think this is the best to come out of poverty and yes, to make the country strong. Good education is very important for a strong country. هن وڌيڪ چيو ته مان سياست جي باري ۾ ڳالهائڻ نٿو چاهيان پر منهنجو پيغام اهو آهي ته پاڪستان جا سمورا ماڻهو تعليم سان محبت ڪن، منهنجي خيال ۾ تعليم اها آهي جيڪا هر مسئلي کي حل ڪري سگهي ٿي ۽ آساني سان غربت سميت ٻين مسئلن مان ٻاهر ڪڍي سگهي ٿي، ملڪ کي تعليم ذريعي مضبوط بڻائي سگهجي ٿو ڇو ته هڪ طاقتور ملڪ لاء تعليم تمام ضروري آهي.